یا الله. یا الله. بسم الله الرحمن الرحیم. سلام. جنگین 26-جی گونودور. آذربایجانین غربی شهرستان نقده‌ییک. کارخانه‌ی نشاسته کی، بیزیم دالیمیزدا گؤرورسوز، نئچه گون جنگدن رد اولموشدو. مورد اصابت رژیم غاصب صهیونی آمریکایی قرار تاپدی. کارخانه کی، حالا چوخلاری فقط دئییر کی، بورادا نشاسته تولید اولوردو. بلی، اهمیت بو کارخانه به خاطر بو کی، علاوه بر نشاسته، غذای دام و طیور، مواد اولیه، کلی، دئمک اولار، مواد غذایی کی، حالا نئچه یئره صادر اولوردو و اورادا کلی محصولات تولید اولوردو. بو کارخانادان چیخیردی و اهمیت بو کارخانانی نئچه برابر ائله‌ییردی. کارخانه‌ی نشاسته کی، 120 نفر بورادان ائوه چؤرک آپاریردیلار. گئدک گؤرک بورانی نه وضعه قویوبدور. گل. ورودی کارخانادا بیر دنه جالب صحنه گؤردوک. بورانی زوم ائله‌سن، نشاسته‌دیر، اوندور. حالا من چوخ قاباغا گئده‌میرم، گوناهدیر آدام قیش قویمایا بونلارین اوستونه و بونلار چؤره‌یه تبدیل اولدو و گلدی بیزیم سفره‌لریمیزه. عزیز بورانین کارکنانلاری‌نین زحمتلریندن. او کی گؤرورسونوز، بو هئچ گونه شباهتی باروتا یوخدور، مواد موشکی‌یه یوخدور و بو اوندور، نشاسته‌دیر کی، بورادا بو وضعیته قالیبدیر. عجیبدیر. بو آنباریمیز ایدی. بلی. انباری کی، حالا تولید اولدو، گئدیر اورایا دا. انبار لوازم. ها، انبار لوازم. بلی. هامیسی یانیبدیر. اوراداکی انبار تولید ایدی. انبار مسئولدور. اورادان تولید اولوب گلدی اورا. مثلا. او یئری کی، حالا چوخ‌تر شهدا اورادایدیلار، هانسی قسمت ایدی؟ بلی. او تایایا؟ بلی، بو دستگاهلار کی واردی ایندی. اورانین ایچینده. دستگاهلار کی واردی، شهدالاریمیزین هامیسی اورادایدی. اولینجی موشک بورایدی. بلی، برا. جزو مهم‌ترین یئرلری کی، ائلیه بیلردی مورد اصابت قرار وئره. بلی. بورا حجت تمام ائله‌ییر. تمام او کسلره کی، دئییردیلر، آمریکا و رژیم صهیونیستی گلیر مردم ایرانا کؤمکلشه. اصلا جنگ اتفاق دوشسه، مردم عادی ایله ایشی یوخدور، زیرساختلارلا ایشی یوخدور. بونلار کی، گؤرورسوز، تماماً زیرساخت‌های بیزیم شهریمیزدیر، بیزیم کشوریمیزدیر و بونلار قرار گئدیر بیزیم مردمیمیزین سفره‌سینه. گئدیریک او یئره کی، موشک اورایا اصابت ائله‌ییبدیر و بیشترین تلفاتی بیزیم شهدا متأسفانه اورادا وئریبلر. گئدک اورایا دا باش-باشا اورادا نه اتفاق دوشوب. اصابت باعث اولموشدو کی، ایچریدن کی، بلی، ایشله‌ییرلر، گلیب، پیکری گله دوشه ائشییه. بلی. بورا دا کی، بونون جنایتی‌نین یئریدیر. محلی ان‌شاءالله کامل بیله‌لرینی بورادا بیر حفره ایجاد اولوبدو. موشک بورایا اصابت ائله‌ییب. سیر او تصاویری گؤرمک آداما دلهره وئریر. بورا کی، بیزیم شهدامیزین نشانلاری. بلی، بورانین توکون. شهدامیز بورادا، بونلار دا بیر شرایطده اولوب. او کی گؤرورسونوز اورادا شهیدلریمیزین پاک قانلاری بورادا تؤکولوب. به دست منفورترین رژیم تاریخ. شهدالاریمیزدان گؤردو بورادا شهادت یئتیریب. گؤردو ده اورادا. 10 نفر بیزیم بورادا جاوانیمیز شهید اولوب. من کی گئتدیم ائوه، یئتیردیم. بیزیم دنه آنبارداریمیز وار، آقای مسلم. منه زنگ ووردو. بیر لحظه ائوه کی، 10 دقیقه دئییلدی، اوتورموشدوم، دیک دوردوم. آغلایا-آغلایا یئتیردیم بورایا. گؤردوم یولداشلاریمیز بورادا هامیمیز شهید اولوب. واقعاً چتیندیر بیله‌میزه، دوغرودان چتین. بایاق منه دئدینیز کی، اؤزونوز 10 نفر شهیدلردن ائله بورادا کؤمکلشدینیز اؤزونوز. اؤزوموز، من شخص اؤزوم 10 دنه بورادا شهید وار ایدی، گئجه بیز اونو نه مصیبتده چیخارتمیشیق. 20 دفعه قاچمیشیق ائشییه، ها پرپاک گلیب، هواپیما کئچیب. بلی. شهدایی کی، بورادا چیخارتدیق، او لحظه قویدوق کی، بلانکارد اوستونه، هواپیما گلدی. بورادا قویدوق، قاچدیق. گئتدیک ائشییه، دوباره‌دن گلدیک، آپاردیق. یعنی، بعد از بو کی هله مورد اصابت قرار وئرمیشدی، ال چکمیردی؟ ال چکمیردی، خیر. هئی دولانیردی. و قورخمادینیز کی، سیزی ده، به هر حال، تزه وورموشدو؟ بیزیم جانیمیز اونلاردان آرتیق دئییل. بیزیم اصلاً نه جانیمیز اونلاردان آرتیقدیر، نه قانیمیز اونلارینکیندن قیرمیزیدیر. بورا قرار انبار اون اولا، حالا آثار ترکشلری کی گؤرورسوز، اصلاً بو قسمتلر کاملاً بورانی داغیدیبدی و غیرقابل استفاده ائدیب. بونون بغلی ده قراردیر یئنه فاز دوم احداث اولا. اورایا دا گئدک باخاق کی، حتی اورادا تیرآهنلری ده ترکش مورد اصابت قرار وئریب. گل قاباغا، بو ترکش بو وضعه صاحیبدیر. تیرآهنی کی، گؤرورسونوز ده، او بیریسی ستونلاری دا همچنین بو وضعیته صاحیبدیر. بویورون، بورا باخین، گؤرون، بورادا بورانین وضعیتی نه جوردور؟ بورادا سیز هئچ گونه موشکی گؤرمورسونوز؟ کئچردیم توکونن. ها، بورا انبار تجهیزات. تجهیزاتدیر. پیچ، مهره. او قیراق کی گؤرورسونوز، آموستنین دفتری ایدی. آموستن بورادا ایشله‌ییردیلر. تجهیزات دا کاملاً معلومدور، پیچدیر، سیمدیر، کپسولدور. دینامدیلار بونلار. دینامدیر. تمام تجهیزات کی، بورادا استفاده اولونوردو. بورادا دفتر مدیریتدیر. بورادان ائشیگین زاویه‌سی خوش گؤرسنیر کی، محل استقرار بو مجموعه هارادیر و نه قدر یاخیندیر محل عبور و مرور ماشینلارا. گئنه دوباره تأکید ائدیریک، بیر تعداد دئییرلر بورادا لانچر واردی. اصلاً امکانی بو یوخدور، بو شولوقلوقدا. امکانی یوخدور. بورادان گل ائشیگی توکونن. اگر بورادا تجهیزات نظامی اولسایدی، شخصی ایشلتمزدیلر، شخصی اولمازدی. بورادان توتسان، محل عبور مرور ماشینلاردیر. اورا سه‌راهیدیر. و کی، سه‌راهیده ماشین اورادا بو سؤیونن گلیر. یعنی، بیر دنه شاهراهدیر بورا و هئچ واخت بو جور شولوق یئرده تجهیزات نظامی قویمازلار کی، به راحتی قابل رؤیت اولا. و بورادان دا گئدیر به سمت شهرستان نقده. او ائو کی گؤرورسوز، بورانی دا زوم ائله‌دی. اورا دا حتی، بورادان دا گؤرسنیر، شیشه‌لر مورد اصابت قرار تاپدی. اورا دا آسیب گؤرور. اورادا دا حیوانات تلف اولوب. حیوانات او ائوده وار ایدیلر، آمما بو منطقه‌نین آداملاریندان حیوانات اورادا تلف اولوبلار و او الده کی گؤرورسن دریادیر، دئدینیز کی، بیر تعداد تجهیزات دا او کئچیب دریایا دوشموش. 200 متر گئدیب دریانین ایچینه دوشوب بورانین تجهیزاتی. او الده دریاچه اورمیه‌دیر کی، تجهیزاتدان او الده ده گئدیب دوشموشدو و دئییر کی، بورادا دا اوت قالانمیشدی حتی. بلی. اوت توتموشدو. اورا اوت توتور. یعنی، بیر فاصله 200-300 متردیر حتی. یول کی وار، گؤرورسونوز، اورا کلاً بورانین وسایلیندن گئدیب یول باغلانمیشدی. یول باغلانمیشدی، جاده‌یه کی گؤرورسونوز. اورادا دا حتی ماشینلار دا، دئمک، او دئییریز کی، آسیب گؤرور. حتی پمپ بنزیندن بو یانا بیر نفر ده شهید اولموشدو. آقای شمس مدیر کارخانه‌نین خدمتینده و آقای دلیل مدیر عمرانی مجموعه. حالا بیر توضیحات وئرسینلر، بورانین نقلیه فعالیتیندن گذشته ده، بو کی نه اتفاق دوشوبدور و میزان خسارت نه قدردیر؟ توضیحات کی، حالا اطلاعاتی در مورد مجموعه بیله‌میزه وئرسینلر. خدمتینیزه آقای شمس. خواهش ائدیرم. بسم الله الرحمن الرحیم. بورا بیر دنه مجموعه تولید مواد غذایی‌دیر. بیز بورادا از طریق آرد گندم تولید نشاسته و گلوتن واریمیز ایدی و ظرفیت تولیدیمیز ده حدوداً گونده 50 تن بیز بورادا مصرف آردیمیز ایدی کی، تبدیل به نشاسته و گلوتن اولوردو. به صورت سه شیفته بورادا فعالیت وار ایدی. متأسفانه، روز شنبه، 16/12/1404 ساعت 19:35، 36 دقیقه‌ده توسط حملات هوایی رژیم آمریکایی صهیونیستی بورایا حمله اولور و اوچ دنه موشک دَییر. بیر دنه ده دئمه‌لی‌یم کی، بورادا بیزیم ائله اکثر ایشله‌ینلریمیز بومی ایدیلر. حدود 110 نفر، 120 نفر به صورت مستقیم پرسنل رسمی و بیمه شده بورادا واریمیز ایدی و افزایش وئره‌جکدیک. هم به لحاظ اشتغال، هم به لحاظ تولید مواد غذایی. خسارتی کی، دَییب ایندی از طریق ائله کارشناسان رسمی برآورد هزینه اولور. ولی او برآورد حدودی کی، بیز اؤزوموز و هزینه کی قویموشدوق بورایا چن، بالای 3 همت ایدی. یعنی خسارتی کی، بلی، صرفاً دَییب ائله بورادا محصول او سالونا بالای 3 همت. حالا بو از لحاظ تجهیزاتی‌دیر. بلی، تجهیزاتی. بورا ایشله‌میر، به هر حال. بلی ده، او اولار حسابلاسان، احتمالاً چوخ یوخاری‌تر از بو اولار. نئچه واخت چکر بورا تئزدن سریخ اولا، از لحاظ زمانی استارت یئسه؟ والله بیز ائله ان‌شاءالله بورانی یولا سالاجاغیق. به کوری چشم دشمن‌لر، ان‌شاءالله حتماً. و ائله همن او فعالیتی کی وار ایدی بورادا، اونو برقرار ائله‌یه‌جک، اوندان دا یوخاری. و سعی ائله‌یه‌جک آزترین زاماندا. ولی اؤز تصوریم بودور کی، بیر ایل، ایل یاریم زامان آپارار تا ائله‌یه بیلک یولا سالاق ان‌شاءالله. قاییداق ائله همن او فعالیتی کی وار ایدی، بورادا ائله او اشتغالی کی وار ایدی، اونلاردان جان تاپاق.